الان یه صحبتی داریم با خانم هرمنزن، رئیس قسمت اقتصاد خارجی اروپا. امروز ایشون اینجا هستن، ایشون میخوان یک هیئت 30 نفره رو با خودشون طرف های تابستون، بعد از تابستون ایران ببرن برای امور اقتصادی و سرمایه گذاری. امروز من چند تا سوال کوتاه از ایشون دارم که براتون به فارسی هم ترجمه میکنم. اولین سوالم اینه که اصلا چرا اینجا هستن؟ Meine erste Frage ist, was führt Sie denn überhaupt hierher, also zur heutigen Veranstaltung? Ja, wir haben davon gehört, dass diese Veranstaltung stattfindet und unser Land, unser Bundesland Mecklenburg-Vorpommern ist sehr interessiert an der Zusammenarbeit mit dem Iran, aber auch in der Zusammenarbeit mit den zentralasiatischen Ländern. ایشون امروز اینفورماسیون داشتن که این اتفاق اینجا میفته و این برنامه هستش و ایالت که ایشون ازشون میاد خیلی براشون جالبه کار کردن و سرمایه گذاری کردن توی ایران و اون منطقه، واسه همین اومدن که مقدار اینفورماسیون جمع بکنن. Insbesondere die wirtschaftliche Zusammenarbeit ist für uns von großem Interesse und wir planen eine Wirtschaftsdelegationsreise noch in diesem Sommer in den Iran. Diese 30 Mann-Delegation habe ich gehört, ne? Genau, es sind also 30 Unternehmen, die mitfahren werden aus unserem Land, aus Mecklenburg-Vorpommern. Wir machen die Reise zusammen mit Vertretern aus Sachsen, einer Delegation aus Sachsen und einer Delegation aus Sachsen-Anhalt. Und sie werden jeweils durch Minister begleitet aus den Ländern. Der Wirtschaftsminister aus Sachsen, der Wirtschaftsminister aus Sachsen-Anhalt und der Energie- und Logistikminister aus unserem Land, aus Mecklenburg-Vorpommern. یه دلیگاسیون 30 نفره امسال تابستون هم که گفتم به طرف ایران خواهند رفت. سه تا وزیر از سه ایالت مختلف آلمان خواهند بود و براشون خیلی جالبه الان بعد از اینکه سانکشن ها برداشته شده که دوباره همکاری و همراهی اقتصادی با ایران داشته باشن. Was ist Ihre Meinung zu der heutigen Veranstaltung? War das dann informativ genug? Haben Sie dann Antworten zu Ihre Fragen bekommen? Also zunächst erstmal war das eine sehr interessante, sehr gute Veranstaltung, wie ich finde. Viele wichtige Themen sind angesprochen worden und geben Gelegenheit, sozusagen einzelne Themen auch noch weiter zu vertiefen. سوال من این بود که نظرشون در مورد برنامه امروز چیه؟ آیا بنزه کافی اینفورماسیونی که میخواستن تونستن بگیرن؟ ایشون خیلی راضی بودن از برنامه، میگن خیلی برای من جالب بود. سوالات زیادی که خب 100% بعد از این برداشته شدن سانکشن ها هستش بوده و میگن که خیلی من نقطه هایی پیدا کردم که میشه خیلی عمیق تر بهش پرداخت. Und was sind ihre Wünsche für diese Region jetzt nach den Sanktionen, also beziehungsweise nach den Sanktionen für Iran? Also ich hoffe, dass es deutlich leichter wird, Wirtschaftskontakte mit dem Iran zu haben, aber nicht nur Wirtschaftskontakte. Ich fand es sehr interessant, dass heute gesagt wurde, Wirtschaftskontakte sind ja auch immer Kontakte von Menschen und sind Kontakte, die für ein friedliches Beisammensein miteinander geeignet sind. Und ich glaube, über diesen Weg auch wieder enger zusammenzukommen, ist ein ganz wichtiges Ziel, was wir gemeinsam verfolgen sollten. ازشون سوال کردم که آرزوشون و خواستشون برای این منطقه چیه؟ ایشون گفتن مخصوصا برای ایران بعد از اینکه این سانکشن ها برداشته شده خیلی خوشحالن که ارتباطات اقتصادی دوباره برقرار بشه، ولی هم تو که ایشون فرمودن میگن که ارتباط اقتصادی ارتباط تنگ و تنگ انسانیه و از اون نظرم خیلی خوشحال هستن. Ich bedanke mich herzlich bei Ihnen. Vielen Dank, dass Sie da waren. Danke für Ihre Zeit. این هم مصاحبه کوتاهی بود که با خانم هرمنزن داشتیم. خیلی سپاسگزاریم از وقتشون. متشکرم. ما الان در خدمت آقای مالکی هستیم، مدیر مسئول مجله قاصدک، و خانم قریشی که ایشون گزارشگر مجله قاصدک هستن. خیلی خوش آمدین، خیلی خوشحالم که در کنارتون هستم. سوال من این هستش که شما به عنوان اینکه بالاخره یک مجله هستین و در هامبورگ خیلی فعالیت‌های خوبی دارین، نظرتون اولا حضورتون در این برنامه به چه دلیله و اینکه نظرتون در مورد این برنامه چیست؟ ما سلام خدمتتون عرض می‌کنم. ما که نماینده هستیم برای ایرانی‌هایی که در آلمان هستن، که مجله دادیم بیرون که یه پلی باشه برای وصل ایرانی‌ها، برای ایرانی‌های دیگه که با هم دیگه در تماس باشن، بتونن که
کارای خوب انجام بشه، رابطه هاشون نزدیکتر بشه. اینکه اقتصاد مملکت ایران اگر باشه که الان که با این وضعیت که خیلی خوب شده بتونه که رونق پیدا کنه، و ما آماده هستیم که یک مجله فرهنگی باشه که به این دست مردم. اولا من هم سلام عرض میکنم خدمت بیننده های شما، و همونطور که شما هم یه رسانه هستین واسه یه رسوندن اطلاعات لازم به ایرانی های دیگه، ما هم در واقع همین نقش رو داریم بازی میکنیم. فقط مسئله اینه که ما سعی میکنیم از انجمن ها، از فرانشتالتونگ هایی که توی ببخشید من فرانشتالتونگ یعنی آلمانی و ایرانی قاطی میشه با هم، از انجمن هایی که توی هامبورگ برپا میشه یه مقدار فرهنگ سازی بکنیم. یعنی حتی اگر هدف چیز دیگری هست، هدف پل سازی بین کلتورها هست در واقع، ما از این هم یه مقدار فرهنگ سازی بکنیم و به جامعه ایرانی و به جامعه آلمانی نشون بدیم که این ارتباطات داره واقعا برقرار میشه و ما باید هر جایی که میتونیم این ارتباط رو بیشتر مستحکم‌تر بکنیم، و این فقط از طریق اطلاع رسانی انجام میشه. برای همینم هم مثل شما که این کار رو انجام میدین، ما هم همین کار رو انجام میدیم، ولی از طریق نشریه. شما از طریق بیلد، ما از طریق نشریه این کار رو انجام میدیم، و خدا رو شد توی هامبورگ تمام کسایی که این کار رو انجام میدن دست ما رو خیلی باز گذاشتن. ما معمولا دعوت میشیم به انجمنهایی که تو این زمینه هستن، توی مسائل اقتصادی، توی مسائل اجتماعی و فرهنگی، و ما از اونها گزارش تهیه میکنیم و این اطلاع رسانی رو میکنیم. در رابطه با این برنامه به خصوص، من خودم شخصا خیلی خوشحالم که با آقای پورکیان ما چند سالی هست که همکاری میکنیم و از برنامه‌هایی که ایشون تهیه میکنن همیشه گزارش تهیه میکنیم. همیشه هم جزو موفق‌ترین انجمن‌هایی بوده که تا الان کار کرده از نظر من شخصا، و فکر میکنم در جهت فرهنگسازی بسیار فعال هستن. من خیلی خوشحالم که با ایشون همکاری میکنم. وقت تو برنامه امروز شما اطلاعات کافی به دست آوردین برای اینکه همون فرهنگسازی رو انجام بدین؟ من امیدوارم که یه مقدار اطلاعاتم منسجم تر بشه. همکاریای بهم آلمانی و فارسی قطعی کردم ببخشید، ولی به هم قول همکاریایی شده، و از جانب شما هم که فکر میکنم خیلی عکس ها و مطالب دیگر رو میگیرم و فکر میکنم که خیلی گزارش خوبی بشه. خیلی متشکر، خیلی سپاسگزارم از حضورتون و متشکر به خاطر این اینترویو. یکی از افتخارات ما ایرانی ها در آلمان، به خصوص در شهر هامبورگ، ایالت هامبورگ، وجود یک جوان ایرانی، یکی از هموطنان ماست در مجلس این ایالت. این سعادت نصیب من شد که با ایشون آشنا شدم و ازشون خواهش کردم، هرچند که خیلی هم مخالف بودن، میگفتن من فارسیم زیاد قوی نیست. گفتم نگران نباش، شما با هم یه جوری بالاخره صحبت میکنیم. ازشون دعوت کردم که تشریف بیارن اینجا، یه دو کلمه رو با هم صحبت بکنیم. آقای دنیل ایلخانی پور، جناب دنیل خان خیلی خوش اومدین، عید شما مبارک. شما مبارک، خیلی ممنون. شما چند وقت، شما متولد آلمان هستید؟ بله، من آلمان به دنیا آمدم، هم بزرگ شدم اینجا تو همین شهر هامبورگ. بله. الان کارتون چی هستش؟ من الان تو هامبورگ جزء شهر حساب میشه، ولی تو آلمانم که فدرالیست هستش جزء استیت هم حساب میشه، بعدش هم واسه استیت هامبورگ تو مجلسم، نماینده مجلسم. فقط تنها شما ایرانی الاصلی هستید که در اونجا هست در مجلس؟ بله، هامبورگ یکی از شهرهاست که تعداد ایرانی ها بعد از لندن تو اروپا از همه بیشتر هستش، و متاسفانه ما تو آلمان هنوز زیاد نماینده های ایرانی نداشتیم. من اولین نماینده ایرانی هم تو مجلس هامبورگ. خب شنی، شما به عنوان نماینده ایرانی در مجلس هامبورگ هست؟ نه، من همونجوری رای آوردم، کاندید بودم این نماینده های آلمانی های دیگه هم همینطور، ولی خب ریشم ایرانی هستش، واسه همین خب تاپیک هایی که واسه ایرانی ها مهم هستش خب اینم تو ذهنم هستش، ولی نماینده مثلا نماینده سوا واسه هر نسلی نداریم، یعنی نماینده معمولیه ولی با ریشه ایرانی. اون وقت شما جز کدوم یکی از این احزاب هستید؟ مثل که دو سه تا حزب سیاسی در اینجا هست. تو حزب سوشال دموکرات ها، تو حزب سوشال میشه طبیعا، نمیدونم تو کانادا من لیبر میشه یا دموکراتس.
دموکرات هم میشه. دموکرات بیشتر معظم. شما الان به خاطر اینی که خب ایرانی الاصل هستید و با این حالی که در اینجا متولد شدید، آیا امکان این برای شما هست که مثلا بتونید رئیس جمهور صدر اعظم آلمان بشید؟ بله، این چیز قانون آلمان فقط آدم باید پاس آلمانی داشته باشه که دائم اون آدم واسه ممکن هستش اگه آدم رای بیاره. کل آلمان، آیا ایرانی الاصل دیگری هست که در مجلس و در سیاست فعال باشه؟ بله، ما یه نماینده ایرانی تو مجلس برلین داریم، یکی دیگه هم داشتیم تو حزب لیبرال بودش که این حزب انتخابات بعد قبلی باخت، ولی نسبتاً به خارجی گروه‌های خارجی دیگه تعداد ایرانی‌ها تو سیاست کمه، این بعد بیشتر بشه که ما لابیمون از این لحاظ قوی‌تر بشه. تو شما با هم در ارتباط هستید؟ بعضی اونی توی حزب دیگه هستش خب، ولی برنامه‌ای هستش که آدم صحبت میکنه و در مورد چیز بعد. نظرتون در مورد این دو تا برنامه، دو روز برنامه‌ای که اینجا گذشت چیه؟ برنامه نوروزی که بین ایران و تاجیکستان با هم دیگه اینا دست به دست هم دیگه این کارو کردن، نظرتون چیه؟ خیلی برنامه قشنگ بود، هم خیلی مهم بودش از طرف سیاست، آدم با دید سیاست ببینه. به نظر من واسه اینتگراسیون هم خیلی مهمه که آدم ریشه هاشو یادش نیه و ریشون هم بده، مخصوصا تو خارج. واسه همین این برنامه یه سمبول خیلی مهمی بودش که آدم این جشنای که تاریخمون رو نشون بدیم، به آلمانی هم بیشتر نشون بدیم. الان امسال فکر کنم اولین بار رئیس جمهور آلمان هم واسه نوروز تبریک گفتش. این قبلا تو آلمان اونجوری نبودش. مملکت‌های دیگه آمریکا و کانادا از این لحاظ پیشرفته‌تر هستن. واسه همین این خیلی مهمه ما نشون بدیم، تاریخمون رو نشون بدیم که بیشتر با همدیگه صحبت بکنیم، از همدیگه یاد بگیریم. زنده باشین. شما تا حالا ایران رفتین؟ بله. کی؟ من 27 سال ایران نبودم، بچه بودم بعدش بعد از 27 سال همین دسامبر پیش اولین بار بعد از 27 سال رفتم که خیلی قشنگ بودش. مثلا من فکر نمی‌کردم به این قشنگی اینقدر. برای دیدن خانواده رفتی یا به عنوان ظرفیت سیاسی؟ نه، واسه دیدن خانواده رفته بودم که من خیلی نوعی کنجکاو فکر کنم میگه میشه، من هنوز بعضی لغت ها هنوز باید یاد بگیرم. رفتم کم رفته در یه دلیلش هم بودش میخواستم فارسی میکنم بهتر بشه، که خیلی خوش گذشت. خیلی خوش گذشت. خیلی فارسی خوب صحبت میکنی. خیلی ممنون. خیلی خوشحال شدم از زیارت شما. همچنین واقعا باعث افتخار ما ایرانی ها هستید. شما آرزوی موفقیت براتون میکنم. انشالله که روز به روز شما جوانهای ایرانی ببینیم که موفقیت ایرانی ها رو در سراسر جهان به رخ جامعه جهانی بکشید. زنده باشید. خیلی متشکر از برنامه‌تون. زنده باشید. گفتگوی من با دانیل عزیز، نماینده ایرانی التبار در مجلس هامبورگ رو دیدیم و شنیدیم. ادامه برنامه رو دعوت میکنم با ما همراه باشید تا لحظات دیگه در خدمت شما خواهیم بود. مرسی. الان در خدمت آقای برنت هایلز هستیم، یکی از بزرگان اقتصاد و سیاست در هامبورگ. ایشون نماینده مجلس هم بودن از طرف حزب SPD و خیلی حمایت میکنن از جوانان در قسمت های ورزش و فرهنگ. من دو سه تا سوال از ایشون دارم. اولین سوالم اینه که نقش سازمانشون در این برنامه چی بوده و نظرشون در مورد برنامه امروز چی هستش؟ Ich bedanke mich herzlich für das Interview und meine erste Frage ist, was Ihr Amt an sich mit der heutigen Veranstaltung zu tun hat, weil ich habe gehört, dass Sie diese Veranstaltung unterstützt haben, beziehungsweise das Amt. Ja. Ich möchte sehr gerne wissen, was Ihre Ansichten, beziehungsweise was Ihr Eindruck von der heutigen Veranstaltung ist. Also mein Anliegen generell ist, Menschen zusammenzubringen, Menschen wertzuschätzen und aus der Wertschätzung heraus, also an den Plätzen, wo die Menschen sind, nach Möglichkeit neue gewinnbringende Synergien entwickeln zu lassen oder wirken zu lassen. Und aus dieser Haltung heraus arbeite ich seit etwa 7 Jahren mit Herrn Prokern zusammen und arbeite politisch und arbeite ehrenamtlich, sozial engagiert, kulturell engagiert, nicht nur sozial, sondern kulturell und wirtschaftlich engagiert. Das gehört zusammen. Und hier habe ich einige Beiträge geleistet, kann ich Ihnen gleich noch sagen.
ایشون میفرمایند که خیلی براشون جالبه که انسانها رو فرهنگ‌های مختلف رو نزدیک کنن به هم دیگه، براشون کارهایی که افتخاری در زمینه همه و به همین دلیل هم با آقای پورکیان همکاری میکنن و نقش بزرگم برای برگزار کردن این برنامه امروز بازی کردن. Die wirtschaftlichen Voraussetzungen sind auch immer Voraussetzungen, dass man gesellschaftlich was bewirken kann, wenn man wirtschaftlich miteinander vernetzt ist. Das gilt für Länder wie für Menschen oder für Firmen, hat man Synergien und Gewinne. Und diese Sachen haben wir hier angewandt. Ich habe also hier beigetragen, dass also die Hamburger Hafenwirtschaft durch den Herrn Bonds vertreten ist. Ich habe Kontakte zum Wirtschaftsministerium und zur Wirtschaftsbehörde hier in Hamburg. Und diese kleinen Kontakte habe ich dem Herrn Pokern und seinem Team zur Verfügung gestellt. ایشون رابطه ها و کانکشن های خیلی خوبی توی در زمینه اقتصاد دارن، مثلا در مورد در پورت هامبورگ رابطه های خیلی خوبی دارن و این روابط رو در اختیار آقای پورکیان گذاشتن که بتونن برای برنامه امروز ازشون استفاده کنن و ایشون براشون زمینه های اقتصادی بسیار مهمه، ولی میگن جایی که اقتصاد هست روابط بین انسانی هستش، اون خیلی مهمه مسائل اجتماعیش و اینکه کارهای فرهنگی هم براشون بسیار رول مهمی رو بازی میکنه. Hier sind dann so verschiedene Nationen mit vertreten, wie also jetzt Tadschikistan, die Gastgeber waren und der Iran. Der Iran ist ja eine islamische Republik. Iran, Tadschikistan ist ein muslimisch geprägtes Land. Trotzdem konnte man hier die Vielfalt wunderbar erleben in der Modenschau, die jetzt dann stattgefunden hat. Und viele dieser Impulse, die man hier bekommt und die wir vermitteln wollen und die Herr Brucken als Brückenbauer vermittelt, wirken eigentlich vorurteilsabbauend und das ist also ein großer Gewinn dieser Veranstaltung. ایشون میفرمایند که چون که ایران به هر حال کشور مسلمونه و دید اروپایی ها بهش مقدار به خصوص تاجیکستان کشور مسلمونه، ولی خب جمهوری اسلامی نداره، به هر حال دید به خصوصیه، یه مقدار مردم شاید نمیدونن چی کار کنن با این منطقه و ایشون میگن که آقای پورکیان با برگزار کردن همچین برنامه، مثلا مدن شایی که دیروز بود، یه خانم مد دیزاینر از تاجیکستان اومده بود، دخترای جوونی لباس پوشیده بودن با موزیک، خیلی برنامه جالبی بود. ایشون میگن این باعث میشه خب خیلی از این ترسا و واهمه ها و دیدهای به خصوص برداشته میشه، یه ذره همه چی روشن‌تر میشه و ایشون خیلی خوشحال هستن به این دلیل. Das Wunderbare an diesem Thema, das Herr Pokern hier nach Hamburg getragen hat, ist einfach, dass dieses Nauruz-Fest, wie ich das ausspreche, so unterschiedliche Länder verbindet mit einer Gemeinsamkeit und dass es sich nicht orientiert an irgendeinem Staatsminister oder Staatspräsidenten oder an irgendeiner Religion in seiner Form A oder B, wie sie gerade gelebt wird. Und diese Basis schafft uns die Möglichkeit, miteinander ins Gespräch zu kommen und uns zu vernetzen, und aus der Vernetzung kann, wenn das wirtschaftlich läuft, immer etwas werden, was die Länder zusammenbringt, auch in Respekt zusammenbringt, auch wenn sie unterschiedlich sind. Und das ist legitim, dass Länder unterschiedlich sind. ایشون میگن که از آقای پورکیان به این دلیل هم خیلی متشکرن، چون ایشون با استفاده از این اتفاق قشنگی که در نوروز میفته و بین چندین کشور مختلف در اون منطقه هست، بدون اینکه حکومتی بخواد رولی بازی کنه، فقط واقعا از این مسئله رابطه های اقتصادی به وجود میاد. ایشون براشون خیلی مهمه که جایی که رابطه اقتصادی هست، رابطه فرهنگی و انسانی و اجتماعی هم هستش و ایشون اظهار خوشنودی میکنن از اینکه با آقای پورکیان در این زمینه همکاری میکنن. Ich danke Ihnen vielmals für Ihre Zeit und für die Unterstützung. Okay, danke schön. سپاسگزاریم از آقای برندهولز برای زمانشون و برای این اینترویو. Ich danke.